تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 508. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، کامران داروغه قطعاتی را در دستگاه همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 508.